صبر اڑے یار، صبر، چایاں کشاں بھائی۔ بھائی چایاں ترو بیرو کنے بیا جرمنی آ۔ اے کار نہیں۔ نشو شوری کیا وشنگے بیا۔ پیش مارا پتر نہیں، کیا وشنگا۔ اشیا وشنگا، ما اتکا پدا۔ جرمنی آ، اے چالے جوڑے وشے ٹھیک ٹھاک ہے، مزہ ہے گئے۔ دیگہ مردم کار تو جوڑتا دیتگیں۔ اللہ کمال کو، اچھی کمال چل رہا۔ ہاں۔ سلام کو۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اتکگا چاریں۔ او، المان بھی ہمدے منی کر رہے ہیں۔ دیگہ پارٹی بھی ہمدے، دو کس مامے لوگ ہیں منی۔ اور دو ہمدے، شاہجان ہمدے، شاہجان بھی۔ من رہوں کارا اور مطلب مودا رہوں گا، مگو، مگو، سرپرائز ہے، مگو۔ کمی، کمی ویلاگ کم کہ چایا جاتے نہیں ماتے۔ ناشتہ کنے بچے۔ کارا لگن کا بچے۔ او اے جنکو نشتا، اے دوئیں بچکونی بچا، اے شاہجان اے، شاہجان بھی نشتا شما تنیگا، شاہجان بھی اتکا، اورن بھی اتکا، ارمان بھی اتکا۔ زینب بھی نشتا۔ ماشاءاللہ۔ نیما خانے ناشتہ اے، بلے شی بند نہ بی۔ ہم دنن ترا شاجو بھائی واری نہیں ہو۔ ترا چاچو چاچا والی نہیں۔ تی والے ممی؟ اے تو لے۔ او شابا، شابا، جس کا برے چلا درستا۔ یو، اے، پادے، پادے ابا، منی پہ، یہ چارے، پادے، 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 بیش چلا برے۔ روگی بڑا ابا۔ کیلا سستا ہے، روگے؟ ہاں۔ چلو شہریں گڑا۔ نہ، نہ، من رو کارا۔ گڑا ملے انشاءاللہ۔ نہ، تو مزہ کے، من نہ سکنا۔ تو برو۔ چلو، وشیں گڑا، اوکے۔ سامان بھی تیار ہیں ہیرا، بلے اے پشک جو است نا، اے ٹائم جنتے تیار ہے با۔ تو یہ برداشت ختم نہ با۔ اچھا، اے ریشانی نا بلے۔ کجا جنگی دے شیکو؟ ترا ایشی ولاگ کتو مان مکان۔ پادا کا، پادا کا، پادا کا۔ نہ بس مچار۔ یہ ٹائم بس مچار ہوتا نا۔ اشاں بھی نیرین بس زگا منی۔ کایا۔ تو شزیر مننگے، شمندیر منی سائز ہے۔ بری، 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 بری۔ ملنے گڑا۔ چیشے؟ او کانگی وش، وش۔ بری با۔ تو من بھی آئے گے نا۔ کلی دلا کش کنے بس۔ بری با۔ تو ہنی چھٹی آئے گے۔ بری مارے۔ نی شما ہمیں سوچے کہ نہ گپے نہ حالے۔ اے مرد کا بیگ زورتا۔ بائے بائے گودی درد۔ بلے روگی کویا۔ المان نیا ہے، بلے المان کلی بٹے گا۔ مرچی کہ میں ٹرین سفر پہلا کم دراج ہیں۔ ٹرین پہلا ما ایئرپورٹ آ، ایئرپورٹ رندی۔ کم دیر ترے، با شما گندے۔ ارے ایسے مرچی عید ہے۔ عید مبارک، عید مبارک۔ ما بولے تھے نماز نشتے، پرچا کہ نماز باندا وانی۔ انی میں کرا بلے کہ صبح 7 بجے۔ بیاڑے یک تو پشت کپتگے۔ بیا، بیا، با۔ برے۔ بس اشی رستے وتی اسٹیشن، ایز آلویز۔ ادا المان گاڑی اشتا تا۔ بالکل لیپ کنے۔ تو برو، پہلے تو برو۔ پہلے تو برو۔ ہاں، برابر ہیں جی۔ لیپ کنگ بھی نہیں ترا۔ سو لیپ بیچا۔ کلی، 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 کلی۔ بگر بچا، بگر، بگر، ارے بگر، بابا، بگر۔ سیدھا بابا۔ من نام مکہ مارا۔ برے، برے۔ پدا با۔ آیا اتکا۔ برے۔ باز تو نشتے دا۔ بیا۔ پجی کا با، او پجی کا۔ بیا، بیا، بیا۔ بیا، بیا، او ہم دا۔ دیوا۔ بیا، برے۔ جی، کیا پہ؟ منی بیگ ہیں، برے۔ چکنی وڑا۔ نی رات کے ما بریونا، بریونا بنو پا سینٹرل اسٹیشن۔ بیا، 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 بیا۔ کجی یار، جہاز در کے بگو۔ بیا، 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 بیا۔ یہ۔ بیا با۔ Hab ich zweimal gehabt. Handschuhe an, rein in die Halle und dann ging es so pop, pop. من دیگه المان اوشتاتگیں، اوسنابورگ اور کنگیں ناشتہ۔ 10 منٹ رند درکے مئے پشتے ٹرین، پدا مارا بارت سیدھا ایئرپورٹ آ۔ کجا؟ ہمیشہ ایئرپورٹ آ رستگیں، دچ بھی کسانیں ٹرینے مارا زیرگی ہیں، آئے گئے ہیں 1 منٹ آ۔ من نہ واپا میار، من واپا میار۔ چے کنے نہیں؟ ٹکٹ کنگی من برگی۔ بڑے برا ماڑے، یاد کر۔ المان ما بغیر ٹکٹ آ ایئرپورٹ توکا آرتا وہاں۔ منی دالی۔ ہاں، نی میں بارے کجیں قطر ایئرویز، قطر ایئرویز۔ ارے با، المان چی شدا گتا؟ سک گشنگا گتا، ہاں۔ گشنا وا گتا، گشنگی بابا، منا بھی گے۔ بار بار بیٹا چی یاد کنے پمپ سوار۔ نا؟ دعان تو یاد بکن۔ باندا عید ہے۔ ہاں، باندا عید ہے۔ مرچی کی باندا پدا عید ہے۔ تو من دو دو عید کنگے رندے۔ ہمارا دی من دو عید کو تیار۔ شری المان بھائی، گڑا بائے بائے کنے کے ٹائم اتکا۔ ملے انشاءاللہ گڑا۔ ارے چی کنے یار، تو بس انشاءاللہ ملے گڑا تو بیگا آؤ بری بری۔ منی نہیں تئی۔ گڑا انشاءاللہ۔ شری گڑا۔ اوکے، اللہ حافظ نا۔ میسج بکنا کم۔ شی میں جہاز بھی آتک۔ یہ نہیں نا۔ ایشی آئے گی۔ یعنی کہ لگی۔ وہاں سوار بندرو۔ شی بھئی برٹش ایئرویز بھی اتکا، one of the best airlines۔ ایک کی بیسٹ ہے ایشی، ایک کی بیسٹ ہے ہمیشی جو سوار رہا مرچی قطر ایئرویز۔ ان چیز بیتا نہیں رہو جہاز تو نندوا۔ تھوڑا منا ملتا ہے تو پشاور والا پتہ نہیں، وہ ما بھی رہو گے منی نو۔ یہ بھی پیدا کی، بھلے ایشی ہے، اس سے فلائٹ اسلام آباد ہی، یہ برے رہے۔ کجے میں سیٹ، کجے، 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 کجے۔ بلک کر رہے ہیں؟ انا۔ ایشی میں سیٹ۔ ابھی ونڈو سروس ہے بھائی، دوبارہ بھی مارا وش کرنے کا۔ سو، نندے ما ادا۔ پہلا رندے ہستے عید، عید روچا سفر کرنے کی۔ تو چارے بارے چی سروس مرچی ملی دا مارا۔ یہ مرچی کے ویو ہیں۔ چارے بانزل سرا نشتے، کمو آواز تیز بھائی، چلے جا رہے ہیں۔ ہاں، سیٹ آئے، شاباش۔ میں کار شر بیت۔ بڑی وقتا مرچی پورے جہاز بھی کالی ہیں تو واپس لیٹ ہرچی کنے بکا۔ چارے چو بھی مرچی فلائٹ۔ تئی مہر و محبت نہ بوتاں سرجم، ہک عشق و راہاں پہ تو مہ دلجم، مہ پہ تو اتکاں کہی کراچی، مہ دود پروشتاں درہیں بلوچی۔ نوکیں فلمے چاراں، فلماں چاریں، کجا کجا فلماں۔ آدمی اور انسان آنچی آتش۔ ما پرانا واسطے بولے، اکا پرانا بھی نہیں نا۔ بس سر بیتگیں، دعا انت چاریں سر کجا کپی۔ روگیں وتی دومی فلائٹ نیما، اے پشتا شما گندگے منی بالو ہے۔ بالو بھی ہمدا اوشتاتا، یک کمک آئے ہمدا۔ ایتھوپین ایئر لائن بھی دا ہے گی منی۔ فی الحال بڑے مارے در کہیں۔ بالکل، بالکل، اتکیں کراچی آ۔ در کہیں۔ بلکہ عید نماز نصیب بی۔ چم۔